میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صلاح نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صلاح نہ دے۔ میری جان وطن پہ نثار ہو، میری جان وطن پہ نثار ہو، مجھے زندگی کی دوا نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، جلا کے آیا ہوں کشتیاں، واپسی کی صلاح نہ دے۔ میری وادیاں ہیں لہو لہو، پھرے اجنبی میرے کو بکو۔ میری وادیاں ہیں لہو لہو، میرے اجنبی میرے کو بکو۔ نہ چلے گا ظلم کا راج اب، یہاں بھیڑیوں کو جگہ نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صلاح نہ دے۔ جی الحمدللہ ٹھیک ٹھاک۔ تیاریاں جاری ہیں؟ جناب، تیاری تو ساری زور و شور نال تیاری ہے۔ پورا چوک سجائی چھوڑیا جھنڈیاں نال تساں۔ چوک تو جھنڈیاں نال ماشاءاللہ کشمیر جھنڈیاں نال سجائی ہویا ہے۔ بالکل۔ تے انشاءاللہ او 10، 15 منٹاں بعد ریلی نکلسی تے او ایک اپنے ایک خوشبو پھیلاسی۔ کہڑے کہڑے پاسے جلنا میں ریلی؟ اساں جناب پہلے جلنا میں بازار، ٹھیک ہے۔ مین بازار وچ، اتھوں جناب واپس مڑنا تے سیدھے جناب جلساں اسر خان آباد پلاک تک۔ عوام کی یہ گل آنے آں بھئی پورے آزاد کشمیر چوں مظفر آباد تو کنی بھمبر تک ایکشن کمیٹی، جوائنٹ ایکشن کمیٹی نے جتنے ممبر ہیں وہ ساڑے کول اتھے آسن۔ عوام کی اساں یہ آگاہ کر رہے ہیں کہ تساں اچھو، ساڑے جڑے قائد ہیں انہاں نے جناب تو گلاں کو سنو، ساڑے اس پروگرام وچ شامل بھی ہو۔ یہ پروگرام پوری عوام نا، یہ تحریک کے لیے پوری عوام نی ہے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ سارے نا ٹھیک ٹھاک ہو؟ میں حسن، تساں تکی رہے ہو یوٹیوب چینل چکسواری ٹی وی آفیشل۔ اس ٹائم اساں موجود ہاں حمید آباد کالونی چوک چکسواری، ساری ایکشن کمیٹی نے کیمپ نے اندر موجود ہاں، ٹھیک ہے۔ تساں تکنے ہوسو ادھر جھنڈے وغیرہ کافی زیادہ کشمیر نے لگے۔ اج تکنے ہوسو کس نیاں تیاریاں ہوئی رہیاں۔ تیاریاں ہوئی رہیاں نے چکسواری عوامی ایکشن کمیٹی نے کیمپ چ اک ریلی نکلسی ہے، وچ جناب اساں کافی اگے پچھے پھرساں۔ تکنے ہوسو موٹر سائیکل پر پچھے کافی زیادہ بندے جھنڈے شنڈے لائی رہے، ٹھیک ہے۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ جی الحمدللہ ٹھیک ٹھاک۔ تیاریاں جاری ہیں؟ جناب، جاری ہے ساری زور و شور نال تیاریاں۔ پورا چوک سجائی چھوڑیا جھنڈیاں نال تساں۔ چوک تو جھنڈیاں نال ماشاءاللہ کشمیر جھنڈیاں نال سجائی ہویا ہے۔ بالکل۔ تے انشاءاللہ او 10، 15 منٹاں بعد ریلی نکلسی تے او ایک اپنے ایک خوشبو پھیلاسی۔ کہڑے کہڑے پاسے جلنا میں ریلی؟ اساں جناب پہلے جلنا میں بازار، ٹھیک ہے۔ مین بازار وچ، اتھوں جناب واپس مڑنا تے سیدھے جناب جلساں اسر خان آباد پلاک تک، پھر اتھوں واپس۔ پلاک تک۔ جی ہاں۔ ٹھیک ہے جی، لیکن بنی رہے۔ اور اگر سائیڈ سائیڈ پر تکو کافی زیادہ موٹر سائیکل کھلتے ہوئے ہیں، اور اگر سائیڈ سائیڈ پر تکو پورا جناب چوک تکی سکنے ہو انہاں جھنڈیاں نال سجایا ہوا ہے، جڑے جھنڈے لگے ہوئے ہیں، ٹھیک ہے، اور کچھ لگے ہوئے ہیں اور کچھ اجے عوام لانی پئی ہے۔ اور اس علاوہ اگر سائیڈ سائیڈ پر تکو تے اے بلڈنگ نے اپر بھی جھنڈے لگے ہیں، ٹھیک ہے، ماشاءاللہ۔ تے اے جناب تیاریاں کس نے ہو رہی، پتہ کہ چاہ دی نشیمن میرج ہال نے اندر ایک بیداری شعور عوامی حقوق کانفرنس منعقد ہوئی رہی ہے۔ اس سلسلے جناب اج ریلی نکلن لگی ہوئی ہے، ٹھیک ہے۔ اور اگر سائیڈ سائیڈ پر تکو، اے جڑا اساں چکسواری نا مین چوک ہے، اس نے اگے پچھے بھی جھنڈیاں کافی زیادہ لگی ہیں، ٹھیک ہے۔ اور جناب تساں پچھلے ولاگاں چ تکیا ہوسی ہے، اساں اپنے جڑے پینل فلیکس نے لائی تے گئے ساں ادھر، ٹھیک ہے۔ ویسے تے کچھ ادھر پھٹی گیا سی، پھر اللہ کیتا کہ اساں آئے ساں کل، تے پھر تکیا سی، پھر صحیح بھی کری چھوڑے سی ہے۔ سائیڈ پر تکو جی روڈ ہے جناب، جانی ہے مین بازار چکسواری، ٹھیک ہے۔ اس نے رستہ بھی جڑا تکو اتھے جھنڈیاں شنڈیاں لگی ہیں۔ اگر سائیڈ سائیڈ پر تکو تے جے کچھ جھنڈے رہنے سی جگہ عوام لائی رہی ہے۔ السلام علیکم، کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، شکر، تساں سناؤ، تیاریاں جاری ہیں؟ کیا تیاریاں جناب؟ جوش و خروش نال۔ 4 تاریخ نیاں بھی جاری ہیں؟ 4 تاریخ نے تو پہلے نے یہ تے میں سا چلو ذرا تھوڑا جہا ماحول ایک بنائی چھوڑاں جناب۔ نہ، نہ، عوام کی پتہ لگی جانا ہے نا۔ عوام کی تھوڑی جاگہ ہے جناب۔ ہاں۔ 4 تاریخ نے حوالے نے کیا بنا چاہنے عوام کی؟ اساں عوام کی یہ گل آنے ہاں بھئی پورے آزاد کشمیر چوں مظفر آباد تو کنی بھمبر تک ایکشن کمیٹی، جوائنٹ ایکشن کمیٹی نے جتنے ممبر ہن، او ساڑے کول اتھے اسن۔ عوام کی اساں اے آگاہ کرنے آں کہ تساں اچھو، ساڑے جڑے قائد ہن، انہاں نے جناب تساں گلاں کو سنو، ساڑے اس پروگرام وچ شامل وی ہو۔ اے پروگرام پوری عوام نا، اے تحریک جڑی ہے پوری عوام نی ہے، نہ ساڑی ہے کلیاں تے نہ کسے ہور نی ہے۔ اے گل ہے۔ اے عوامی تحریک ہے، اس تحریک کی شامل وی ہو۔ تے عوام علاقہ نا بڑا شکریہ، بڑی مہربانی۔ نال عوام جے اگر نکلسی ہے تاں تے کچھ ہوئی سکنا، اگر عوام نہ نکلسی ہے۔ اساں کیمپ اتھے لایا سی، عوام نی وجہ نال سارا کچھ ہے۔ سارا مشکلاں سب لگیاں۔ جو بھی ہے، یہ عوام نی، یہ گل ہے۔ عوام نی وجہ تو ہے، اکیلے اساں کچھ بھی نہ۔ مشکل وقت اساں تکیا، عوام نہیں تکیا۔ چلو، عوام وہ تے نکلنا اساں تے کوشش کیتی ہے جی، چلو، یہ گل ہے۔ تکلیفاں اٹھائیاں، لیکن جو بھی ہے، یہ عوام نی طاقت نال ہے۔ یہ گل، یہ گل ہے۔ تے اساں کلیاں کچھ بھی نہ کری سکنے۔ بالکل۔ عوام ساڑے نال ہے، ساڑی انشاءاللہ جیت ہوئی بھی ہے۔ مزید انشاءاللہ ساڑے سارے جڑے مطالبات ہیں، انشاءاللہ پورے ہوسن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تو باقی بھیناں بھراؤ، اک واری پھر تساں دسنے جلنے آں کہ 4 تاریخ نشیمن میرج ہال نے اندر اک بیداری شعور عوامی حقوق کانفرنس منعقد ہوئی رہی ہے، تساں لازمی شرکت کرنا ہے، ٹھیک ہے؟ تو باقی انشاءاللہ ریلی تیاریاں بالکل جاری نے۔ پر آنے کہ پلاکا، خان آباد، چکسواری بازار وی جلنا ہے۔ تو باقی تساں دسنے آں ریلی کس طرح نکلنی ہے، کتنی عوام بنی ہے اور کیا کچھ ہونا ہے۔ مولوی یاسر صاحب، میرے بھائی، جناب محنت کیتی ہے ایکشن کمیٹی واسطے۔ یہ ایکشن کمیٹی نے ممبر بھی ایسے، جتنے بھی نویں ایکشن کمیٹی نے ممبر بنتے ہیں، میں انہاں بہت بہت شکریہ ادا کرنا۔ ایکشن کمیٹی نے راج خوشی والے نے جتنے بھی آئے، انہاں سارے شکریہ۔ چوہدری آصف، امر سنگھ، شکریہ۔ ہاں جی، بڑی پینٹ بڑا بڑا جناب، باقاعدہ جڑی ریلی نا آغاز سی ہے، او ہن ہوئی چکیا ہے، او تکنے سو ریلی ہن ٹری پئی ہے۔ اے دیکھو بھیناں بھراؤ، باقاعدہ ریلی سی جڑی ہن سٹارٹ ہوئی گئی ہے، عوام نکلی ہوئی ہے، ٹھیک ہے۔ اور اگے تساں تکو سائیڈ پر جیپاں ن، تے ترے چار گڈیاں، اس سے پچھے اے گڈیاں ن، پھر اس تو بعد جناب اتھوں موٹر سائیکل گزرسن۔ اور جے باقی فالتو ٹریفک سی ہے، او تے کوئی رکی گئی ہے۔ یہ ہن ریلی انتظار، ریلی گزرسی ہے، تے جے باقی ٹریفک ہے نا، پھر چلسی ہے۔ اے تے کوئی ریلی نا آغاز ہوئی چکیا ہے، موٹر سائیکلاں آلے جائی رہے نے۔ بس اساں انہاں نال نال پچھے نکلساں۔ ہاں جی، بڑی بڑے بڑے جناب، اس ٹائم اساں موجود ہاں جی زیدی موڑ چکسواری۔ ریلی سی ہے، او اے چکسواری بازار پجی گئی ہے، مین بازار چکسواری۔ بڑے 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 جناب، تے کسے کنوں اس ٹائم اساں آئی گئے جی مرکزی جامع مسجد، ٹھیک ہے۔ تو نیچے شاپ ہے، ساری ریلی جناب لوگوں میں پجی آئی ہے چکسواری بازار۔ ہاں جی، بڑی بڑے بڑے جناب، تے کسے کنوں اس ٹائم اساں موجود ہیں جی اپنی شاپ اپر، ٹھیک ہے۔ اور ریلی تساں دسی ہے، ریلی نے مناظر تساں دسے، ٹھیک ہے۔ تے باقی جلساں یار اساں پلاکا پر، پلاکا اس مور اساں نہ گئے آں کیونکہ کچھ مہمان ہی رہے سن، تے انہاں نے ویٹ کرنا سی اساں، ٹھیک ہے۔ انہاں نال ملاقات کرنی سی، تے پلاکا جانا اساں کینسل کیتا سی۔ باقی چکسواری بازار یہ ریلی سی، جیہڑے مناظر تساں دسے سارے۔ اور اس تو علاوہ اگر تساں تکو بیداری شعور عوامی حقوق کانفرنس 4 ستمبر 2024 بروز بدھ، جس سے اراکین جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی خطاب کریں گے۔ بمقام نشیمن میرج ہال چکسواری، وقت 4 بجے سہ پہر۔ زیر اہتمام عوامی ایکشن کمیٹی چکسواری۔ سمجھی گئے ہو؟ ایک بار پھر تساں نال اساں گزارش کرنے ہیں کہ 4 تاریخ اپنے حق سے نکلنا ہے، ٹھیک ہے؟ 4 تاریخ، 4 بجے چکسواری نشیمن میرج ہال کے اندر اس کانفرنس کا حصہ ضرور بننا ہے، ٹھیک ہے؟ اور اپنا کشمیری ہونے کا ثبوت تساں ضرور دینا ہے۔ تو باقی امید کرنے ہیں کہ اج نا مزیدار جا ولاگ پسند آیا ہوسی۔ تساں ملساں کل ایک نویں دن اور ایک نویں ولاگ نال۔ تب تک اللہ سوہنے حوالے۔